جیڑھے ماتمی ٻیٹھے وے، اڳ لڳ ڳئی، خیمے ٹھر ڳئے۔ ٹھر ڳئے پڑھن نا۔ خیمے ٹھر ڳئے، خیمے ٻہہ ڳئے، دھیاں علی دیاں خیام توں ٻاہر۔ میکوں ممبر دی قسم ہے، حمید پتر مسلم دا راوی ہے۔ اے آہدے جݙاں اڳ لڳی ہے نا، تے میں ݙٹھے ہک بی بی I جیڑھی کوشش کریندی ہئی ٻلدی بھا اچ ونڄݨ دی، لیکن اڳ دے شعلیاں دی وجہ نال ونڄ نئیں سڳدی۔ اے آہدے میں قریب ڳیاں، ٻئے پاسے منہ کر کے آکھم، بی بی! تیݙا کوئی قیمتی مال ہے، جلݨ ݙے، بھا دے شعلے ہن، متاں جل کے مر ونڄیں۔ کریسیں ماتم؟ ٻئے پاسے منہ کر کے آہدی ہے، بندۂ خدا وت نہ ٻولیں، گناہگار پیا تھیندیں، میں علی دی دھی ہاں۔ اے آہدے ڈیرے آلے، میں ٻول نئیں سڳدا، میں دور ونڄ کے ݙیہدا رہیاں۔ تھوڑی دیر دے بعد اوہا بی بی ٻلدے خیمے اچوں ونڄ کے ہک جوان کوں ہتھاں تے چا کے گھن آئی، ایویں سما کے مقتل دو ݙیکھ کے آہدی ہے، راضی رہویں، تیݙی نسل بچا آئی ہاں۔ تیں میݙا اکبر چایا ہئی، آ ݙیکھ میں تیݙا سجاد چا گھن آئی ہاں۔ سوہݨی ہائے کر کے روندے ٻیٹھے وے، مالک تیݙے آنسو قبول فرماوے۔ ݙٹھس کئی لبھدن، کئی نئیں لبھدے۔ ماء فضہ دو ݙیکھ کے حسنین بھائی آہدی ہے، اماں توں اتھائیں میݙی نائب بݨ۔ میں ویندی ہاں کربلا دے جنگل اچ بھرا دے ٻال ڳلیندی ہاں۔ پتہ نی کیڑھا بندہ کتنا روسی۔ بھیݨ کوں نال لا کے ٹر پئی۔ ذہن اچ نقشہ رکھیں، اٹھدی ہوئی دھوڑ ٻہہ ڳئی۔ نیزے زمین اچ لہہ ڳئے۔ تلواراں نیام اچ بند، گھوڑے رکے ہوئے۔ میکوں ممبر دی قسم ہے، آسمان خون کھڑا روندے۔ علی دی دھی ہے، کربلا دا جنگل ہے، بھراواں دے ٻال ودیاں ڳلیندیاں ہن۔ حیاتی ہووی، درجات بلند ہوون، علامہ اظہر حسن زیدی صاحب دے انہاں دے جملے پیا پڑھداں۔ او فرمیندن، بی بی ݙٹھے کوئی ناقہ سوار پیا لنگھدے، علی دی دھی ݙوہیں ہتھ سر تے رکھن۔ بی بی سݙ مارے، یا شیخ، هل رأیت أطفالی؟ بندۂ خدا، کتھائیں ساݙے ٻچے ݙٹھے آنی؟ اے آہدے، بی بی، اے سامݨے آلے جنگل اچ ݙو ٻالاں دے رووݨ دی آواز آندی ہئی۔ پتہ نہیں توں کتنا ماتم کریسیں۔ بی بی ٹری اے، ݙٹھس ݙو ٻچے ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے ستے ہوئن۔ ایویں بھیݨ دو ݙیکھ کے آہدی اے، قدم ہولے رکھیں، متاں دہل کے مر ونڄن۔ شاہ جی، قیامت دا منظر آ، جݙاں قریب آئی اے، ہولے ہولے مونڈھے ہلا کے آہدی اے، جاڳو، میں زینب گھنݨ آئی ہاں۔ ماتمیو، ٻچے نہیں ٻولے، بی بی نبض تے ہتھ لائے، انا للہ و انا الیہ راجعون۔ مدینے دو منہ کر کے آہدی ہے، نانا، امت دے ظلم ہی ݙیکھ، زینب دے صبر ہی ݙیکھ۔ شاباش، شاباش، شاباش۔ الحمدللہ میں راضی ہاں، حقیقت دا گریہ اتنا ہوندے جیڑھے ماتمی ٻیٹھے وے۔ حسین، میں حسین، بھیݨ تیݙے ٻال ودی ڳلیندی ہے۔ یتیم پور کوں کٹھا کیتا، جیڑھے ماتمی ہیوے، ٹٻے دی گیݨ نال ہولے ہولے آہدی پئی ہے، سم پوو، تہاݙے سماوݨ آلا سم ڳیا۔ میرے آلے دو ویݨ کرݨن ممبر حوالے، رات کافی ہو ڳئی۔ مولا دے مداح اڄ رہندن چار پنج، جتنا وقت میرے حصے دے، میں اپݨے حصے دے وقت اچ چار ویݨ کرݨا چاہنداں۔ ݙٹھیس، کئی لبھدن، کئی نئیں لبھدے۔ کئی شام غریباں دے نکھڑن تے اڄاں تک نئیں لدھے۔ توں تھکا ٻیٹھیں یا میں پڑھ نہ سڳا یا میں سمجھا نہ سڳا۔ کئی شام غریباں دے نکھڑے تے نکھڑے انج ہن جو ماواں لاہور تئیں ڳلیندیاں آئین۔ میکوں ممبر دی قسم ہے، کئی لدھے، کئی نہ لدھے۔ اتھائیں کوشش کرو، میں ہک ویݨ حوالے کراں تے ممبر میں حوالے کراں۔ جتنے ماتمی ٻیٹھے وے، زندگی باقی تاں ملاقات باقی۔ جیڑھے ماتمی ٻیٹھے وے نا، ݙٹھے سم پوو، اماں نندر نئیں آندی۔ ماء فضہ دو ݙیکھ کے آہدی، اماں، اے ہن غازی دے پہرے تے سمݨ دے عادی۔ اگر توں آکھیں تاں میں اڄ شام غریباں اچ پہرا ݙیواں۔ درجات بلند، مجاہد خان، درجات بلند ہوون، قبلہ جھنڈیر صاحب دے، انہاں دا لفظ ہے۔ ہولے ہولے ݙیکھ کے فضہ آہدی ہے، بی بی، توں علی دی دھی ہیں، بادشاہ دی دھی ہیں، تیں کوئی پہرے ݙتن؟ قدماں دو ݙیکھ کے آہدی ہے، اماں، جݙاں بادشاہاں تے وقت آوے، مٹی سونے توں مہنگی ہوندی ہے۔ بی بی، کیڑھی مجبوری ہے؟ بی بی آہدی ہے، میری مجبوری ہے، تیں میکوں اچا الیندا نہیں ݙٹھا۔ اللہ نے باب علی کوں، میݙے غازی بھرا کوں اور میں لٹی کوں ہک لہجہ عطا کیتے۔ بی بی آہدی ہے، میں ݙیندی ہاں غازی دے لہجے اچ پہرا۔ اے ہن عباس دے پہرے تے سمݨ دے عادی۔ امید ہے میݙے ٻال سم ویسن، میݙے ٻچیاں کوں سکون آ ویسی۔ ݙیرے آلے، قیامت دا منظر ہئی، جلی ہوئی چوب چائی اس۔ علم دی قسم ہے، پہلا چکر ولی آلا حافظ یا حفیظ، بھلا وہ غازی، زینب پہرے پئی ݙیندی ہئی۔ پتہ نہیں یار، چند بندے کیڑھے خیال وچ ٻیٹھن۔ میں تاں ویلے دا مصائب پیا پڑھداں، ایہو تاں ٹائم ہئی جݙاں علی دی دھی آہدی کھڑی ہئی، کوئی نہیں بچ ڳیا۔ علم دی قسم ہے، ݙوجھا چکر ولی آلا حافظ یا حفیظ، ݙیرے آلے نجف دے پاسے منہ پھر ڳئے۔ سݙ مار کے آہدی ہے، بابا یا علی، پتراں دی جنگ ݙٹھی ہاوی، دھی دا پہرا ݙیکھ۔ علم عباس دی قسم ہے، اڄاں تریجھے چکر مکمل نہ ہویا، دائی دی ہکل آئی، اجڑ ڳئی ہے۔ علی دی دھی سامݨے ݙیکھ جو وت لٹݨ آلے آ ڳئے۔ او ماتمیو، بی بی the دید پئی ہے، کوئی سوار گھوڑا بھڄیندا آندے۔ علی دی دھی گھوڑے سوار دو ݙیکھ کے آہدی ہے، سوار لٹݨ پیا آندا ہے، میں دیگر دی لٹی ڳئی۔ شاباش، شاباش، ہݨ ہے کیتی آئی۔ آہدی ہے، پچھاں تے ول ونڄ، میں دیگر دی لٹی ڳئی ہاں۔ او ݙیرے آلے، سوار نہیں رکا۔ اس ویلے بی بی آہدی ہے، سوار ضرور لٹݨ ای، وت کل ول آویں، میں بھرا دے یتیم اوکھے سمائن۔ او ماتمیو، ہݨ ای سوار نہیں رکا۔ علی دی دھی آئی، بابے دا جلال چہرے تے آئے۔ ایویں ہکل مار کے آہدی ہے، سوار رکیندا جو نہ ہے، میں علی دی دھی ہاں۔ آہدی ہے، گھوڑا مڑیندا ہے یا میں بابے کوں بلاواں؟ لکھ وار، لکھ۔ جی، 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 میں لکھ وار آکھاں، دھیاں دے پردے ہووݨے۔ آواز آندی ہے، گھوڑا مڑیندا ہے یا میں بابے کوں بلاواں؟ جی میں لکھ وار، خان جی لکھ وار۔ عون شاہ جی، بی بی آہدی ہے، میں نجف دے والی دی دھی ہاں۔ سوار دی آواز آندی ہے، ایݙے وݙے سخی دی دھی ہے۔ جے تیں ایݙے وݙے سخی دی دھی ہے، وت ݙسا کہیں دی دھی ہے؟ بی بی آہدی، علی دی دھی ہاں۔ نو دفعہ سوار آہدا رہے، تیݙے پیو دا ناں چاوݨا ہی ثواب، سݨنا ہی ثواب۔ وت ݙسا کہیں دی دھی ہے؟ بی بی آہدی، علی دی دھی ہاں۔ ہݨ سوار آہدے، ایݙے وݙے سخی دی دھی ہے، جے تیݙے کول کوئی شے منگاں، میکوں انکار تاں نہ کریسیں؟ رو کے آہدی ہے، سوار ہر شے منگیں، میں توں پاݨی نہ منگیں۔ آہدی ہے، پاݨی ہووے ہا، میݙے غازی دے بازو قلم نہ ہووے نا۔ آہدی ہے، میݙے اکبر کوں برچھی نہ لڳے۔ شاباش، شاباش جی، میں لکھ وار، اے معیار ہے ݙیرے دا۔ دھیاں دے پردے ہوون، جی، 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 میں لکھ وار، ہتھ نہ جوڑو، ہتھ ماتم واسطے ہوندے، جیڑھے ماتمی ٻیٹھے وے۔ آواز آندی ہے، ہر شے منگیں، میں توں پاݨی نہ منگیں۔ سوار دی آواز آندی ہے، ٻیا کجھ نہ منگدا، اے ݙسا علی دی دھی ہے، کتنے بھراواں دی بھیݨ؟ بی بی آہدی ہے، میں 18 بھراواں دی بھیݨ ہاں۔ سوار دی آواز آندی ہے، 18 بھراواں دے ناں ݙسا۔ بی بی آہدی ہے، بسم اللہ، میں حسن دی بھیݨ، حسین دی بھیݨ ہاں، غازی دی بھیݨ ہاں، عون دی بھیݨ ہاں، عثمان دی بھیݨ ہاں۔ جیڑھے ماتمی ٻیٹھے، بھراواں دے ناں چیندی آئی ہے۔ ہݨ سوار دی آواز آندی ہے، ݙسا 18 اچوں کیڑھے تے ڈھیر ماݨ آئی؟ اس ویلے میݙی سئیݨ دا منہ دریا دے پاسے پھر رہے۔ ہکل مار کے آہدی ہے، غازی ہݨ ݙسا میں کیڑھا جواب ݙیواں؟ وت سوار دو ݙیکھ کے آہدی ہے، میکوں غازی تے ڈھیر ماݨ ہے۔ ݙیرے آلے، غازی دا نام ہے، سوار دا متھا کوچ تے لڳئے۔ پہلے تاں ڳلاں کھڑی کریندی آئی، ہݨ آ کے ڳل اچ ٻاہیں پائیاں۔ آہدی ہے، سچ ݙسا، میݙے غازی دا کیا لڳدا ہے؟ آواز آندی ہے، پرے نہ کھڑ، میکوں سنڄاݨ، تیݙا بابا علی آ۔ روندا کھڑا ہے، رو کے آہدا کھڑا ہے، تیݙی آل حافظ دی ہکل وو ٻچڑا جݙاں نجف وچالے ڳئی اے، میں سمجھ ڳیاں او کس ویر ڳئے نس، او جیڑھی پہرے ݙیندی پئی اے، ٻیا اے تاں ݙس۔ پہلے تاں ڳلاں کھڑی کریندی آئی، ہݨ اتھائیں دوڑی اے جتھاں چپٹ پردہ دار ٻیٹھی آئی۔ رو کے پئی آہدی ہے، اڄ قسمت نال پئے کٹھے تھیندے نے، اتے میں اجڑی دے پیکے۔ آہدی ہے، جے کہیں دے